اڄ ڌرتي ڪافي ملڪن منجهه ڌٻي آهي. اڄ ڌرتي ڪافي ملڪن منجهه ڌٻي آهي. او سانئڻ تون آڪڙ مان نڪتي آهين ڇا؟ محبوب جي جيڪي آڪڙ آ ان سان مطلب هو جيڪڏهن ناز سان نڪري ٿو ته ڌرتي ڌٻي ٿي پئي مطلب ان کي ڀيٽ ڏني وئي آهي. ۽ اڳتي شعر آ. ايڏا قاتل لفظ. جنهن مهل لڳين ٿي. ڊيپ ۾ مان نه ٿو وڃي سگهان. جنهن مهل لڳين ٿي پئي جسم جلائين ٿي. جنهن مهل لڳين ٿي پئي جسم جلائين ٿي. او بک ٻڌاء ڀڀڙ مان نڪتي آهين ڇا؟ شوق اڏامڻ جو اڪثر طاري هوندو اٿئي. شوق اڏامڻ جو اڪثر طاري هوندو اٿئي. او ڇوري ڏس ته لڳڙ مان نڪتي آهين ڇا؟ تنهنجو تن چمڻ لاء ڪيئي آتا آهن. تنهنجو تن چمڻ لاء ڪيئي آتا آهن. ڪنهن ڪامل پير جي پڙ مان نڪتي آهين ڇا؟